جیڑتاں من، جیڑتاں من کہ جتائی ءَ تئی شہرے بکناں۔ ہلک ءُ ہنکین ٹہنت، کشک ءُ دار، منزل ءُ بازار ءُ ندارہ۔ پدا مردم کاینت۔ مردمے کئیت تہ نیمون ہزاراں کاریت۔ ستکگیں حاجت ءُ دم برتگیں گلاشگ انت۔ پیرزالے کہ وتی کوہنیں گشان ءِ لمب ءَ درسیں امروز ءِ گماں گرنچ بند انت۔ یک شپانکے رمگ گار بہ بیت، راجی داوائے بہ بیت، سررچیت ہون ماں شیپانی تہا، چار گام ءِ سرا سنگر لٹنت، اسپر ءُ زھم ءُ کمان، تیر ءُ کہٹار، روک بیت ہاس، پدا ہاس ءِ پشونا شگنت۔ اجکہیں کہاڑے کہ وداریگیں نگاہانی وتی کنجلیں زہیراں بنندیت، ودا آپ بکنت۔ جاہے شوکار ءُ مگیمانی تلب چول جننت، جاگہے گژنگیں زہگانی ابیتکیں دیدگ چو کہ بے نوریں چراگاں ٹرنت۔ اے وڑیں شہر، اے وڑیں شہرے ءَ پہ تو من چتور ایوک باں؟ ہئو، ہئو، اگاں من تئی جتائی ءَ سروزے بکناں، بس، بس منی دست ءَ بہ بیت، پہ من ءَ زہیروک بجنت۔ بلے زہیروک چو گدان ءِ وڑا ساہگ بنت۔ لبز، لبز پیشگاہ بنت، پیشگاہ ءَ یک درچکے سبزیت۔ درچک ءِ چیرا مدام جنگل وتی رازاں ریچنت۔ راز، راز پیشگاہ ءَ چہ دور کاینت، دگہ میتگے گوناپ دینت۔ میتگ ءَ میتگے پر بیت ءُ پدا شہرے کئیت۔ جیڑتاں من، جیڑتاں من کہ جتائی ءَ تئی شہرے بکناں۔